السلام علیکم۔ وعلیکم السلام۔ لالا وش جوڑ ئے؟ شکر اللہ احسان ئے، تو چون ئے؟ الحمدللہ سلامتی ایں، تئی طبیعت وش ایں؟ شکر، شکر۔ لالا تو پدا سگریٹ کشگ ءَ شروع ئے؟ ہچو سگریٹی کشگ؟ منی برات، اے نوں یلہ نہ بی، ہچو وقتی منی ہمراہ ایں، نوں منی سنگت ایں، یلہ نہ بی۔ تو لالا یلہ نہ بی، سجیں مخلوقات وتی یلہ کتا، یلہ داتا، تئی یلہ نہ بی۔ من نزاناں ترا چے علتیا گپتا، ہچو پارکیٹ سگریٹ کشگ۔ من نزاناں چونیں گمے، چونیں رنجے ترا گون ایں۔ من نزاناں تہا چی پرشتگے، یک دگہ پریشانی۔ لالا اگاں ترا گمے پریشانی ہستے گوما درشانی کن، بلکیں تئی کوپگ ءِ بار کمو سبکتر بی۔ نہ منی برات۔ لالا وہد واتر بی، وہدیگیں یات ءِ رنگا، پرشتگے تو گوں دلا تمپ ءِ کلات ءِ رنگا۔ انا منی برات، ما پریشان نیاں۔ ما زاناں تو پریشان ئے۔ لالا چی بو؟ چی بو؟ چی بو؟ السلام علیکم، شما وش جوڑ سلامت باتے۔ اے تامر کہ شما چارت، اے شارٹ کہ شما چارت مختصریں، اشی مول مراد اش ات کہ نشہ انسانی صحت واسطہ نقصان دہ ایں۔ خاص کر نوجوان نسل کہ گٹکا وراں، پان وراں و ہوت وراں، باریں چے چے نشہ کناں، شراب و بیئر وراں، اے پہ جان سلامتی واسطہ سک نقصان دہ ایں۔ انچو کہ شما سرپد ئے، سگریٹ ءِ ڈبہ ءِ سرا عالمی صحت ءَ لکھتا کہ اے صحت ءِ واسطہ مضر ایں۔ مرچی باندا ما وتی معاشرہ ءَ گندگا ایں کہ مزنین چہ کسانین نشہ ءِ آماچ آں۔ باید ہمیش کہ مزنین وتی کستریناں سوج بدیاں کہ نشہ ءِ نیمگا مروئے۔ بہتر ہمیش کہ انسان بایدیں ایشاں مکن۔ مرچی باندا ہمے وڑیں کہ نوجوان نسل مایوس کہ باں، گڑا سگریٹ ءِ نیمگا رواں، گٹکا ءِ نیمگا رواں، شراب و بیئر ءِ نیمگا رواں۔ کسانین مزنینانی رایا بگراں کہ مارا چے کنگی ایں۔ آہانی مسئلہ پہ نشہ و بیئر و شراب نہ ایں۔ مزنینے بی شر، کسانینے بی شر، اگاں گمے بیتے، پریشانی بیتے، بے روزگاری بی، آ بایدیں ہمیش کہ وتی ہمدردیں مردمانی گوما وتی گپاں شیئر بکناں، تاکہ آئی دل ءِ بوجھ ہلکا بہ بی و نشہ ءِ نیمگا مرواں۔ انچو کہ باز مردم، موالی مردم گوشی کہ لگے دم مٹے گم، نہ، اے غلط ایں۔ و ہمے گپانی گوما شما اجازت ءِ، اللہ ءِ باہوٹ ءِ۔